ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعاشروهن بالمعروف وقال الله تبارك وتعالى في مقام آخر ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وأن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما
وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم استوصوا بالنساء خيرا فإن المرأة خلقت من ضلع وأن أعوج ما في الضلع أعلاه فإن ذهبت تقيمه كسرته وإن تركته لم يزل أعوج فاستوصوا بالنساء رواہ البخاری. اور سے دو کہ زنا بہ نہ کہی نو حضرت ہندا اور فرمائی کہ او تزل حر آیا اصیل خدم زنا کہی ناشنا خبر ہے ہوگا. یعنی مقصد مدار ہے کہ بزرگی اور ولایت پر نسلوں نہ ملاوی گی دا تو بچکون ملاوی گی سے دو گناہوں نہ زان بچ گئے. یو سڑے چچری آغاز زان دیر سنگارئی لنگ مثال بدر کم یو دیوال لے کہ دیوال کل بنیاد خراب سے دیکھو مسلمانانو مشرانو کشرانو رونو دو بیمارے دو وجنا زما طبیعت ہم ناساز دے اور بجلی ہم نشتا نن پدے مختصر خطاب کے دخد د حقوق مبارکی ایوا تفصیلی بندی خبر کو. عزیزانو پا دنیا کی دو قسم حقوق تی یو حقوق اللہ اور یو حقوق العباد. حقوق العباد دا دین دیرا اہم شعبہ دا پا دے اعتبار ہم دیرا زیادہ اہم دا کہ حقوق اللہ یعنی دا اللہ حق پا تو دے سر معاف کی گی. یعنی کچری یو سڑینا حقوق اللہ کی سکتاہی وشوا اللہ دنوں کی مداغی علاج دیر آسان دے ذکر کہ انسان کلہم پہدی ندامتو کی توبہ و استغفار اور باندے ہوائی نپدے آغا حقوق اللہ معاف کی گی. لیکن دا بندہ حقوق دا سی دی کچھر پہاگوئی کی کتاہی وشوا نو کپہدی باندے دیر ندامت توبے و استغفارو اوے لیشی نو هغه گناہ معاف کی گنا چی ترسو پوری حقدار تا یا دہاری حق نو رسولے شوے او یا صاحب حق معاف کرے نو. حقوق العباد معاملہ دیر زیادہ سنگین دا او پا معاشرہ کی دا دین دیر زیاد غفلت شروع دے. من دا یو سو عبادات نوم عبادت یہ خیدے لکنون روجہ حج زکاة ذکر تلاوت تسبیح نفلنا وغیرہ دام دین جنو. لیکن حقوق العباد من دین نہ خارج کری. معاشرتی حقوق اڑو من پا دین کی سشے گنونا. بہرحال حقوق العباد دیر اہم شعبہ دا لکہ غیبت حقوق العباد کے داخل دے. کہ یو سڑے آسان مثال دے دا سرے لکہ یو سڑے خدا نخواستہ شراب کی نو ہر مسلمان کی لغن دی مسلمانی نو ہاغا شراب نجائز گنی اور پہاگی باندی توبہم اباسی اور دا کار بد گنی اور دا وہی کہ زدہ شراب کم نو گناہ کروں. ہو کچھرے بلی و سڑے غیبت کئی نو دا غیبت والا معاشرہ کی سوک دا شراب اسکل عمرہ گناہگار نہ گئی. حالانکہ لکہ سرنگ کی شراب نوشی گناہ کبیرہ دا
ہمدارنگی غیبت ہم گناہ کبیرہ دا، خو پا دے اعتبار غیبت تینا دیر زیادہ گناہ دا دا شراب ہونا، چون کے شراب حقوق اللہ دی، غیبت بل طرف تا حقوق العباد کے راضی، اور اللہ جل جلالہ دا غیبت متعلق دا سے عجیب مثال ورکرے رے، فرمائی چھے کم سڑے غیبت کئی لکسی دا خپل مردار رور غوخ اخری، نو دا غیبت گناہ پا دے اعتبار سرا دا شرابونا دیر زیادہ سنگین دا چھے آغا پتو دے سرا نا معاف کیجی چی ترسو پوری آغا چا غیبت دے شکرے رے آغا معاف کرے نہیں. بہرحال نو داد دین دیر اہم شعبہ دا حقوق العباد. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ روایت تے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تا یوزن صحابہ کرام تپوسو کو یا رسول اللہ ایوازنا ندا چی آغا 24 گھنٹے عباداتو کی مشغول رام، فرض منز، فرض رجا اور دہرین علاوان نفل منزنا و تلاوت ہم دیر زیاد کئی. فرضنا علاوہ پا نفلی عباداتو کی ہم دیر زیاد مشغول رام، دیر عبادتنا و تسبیحات و یا رسول اللہ دہری زنانا پبارک استاسو سرائے دام. امام بخاری رحمت اللہ علیہ پا ادب المفرد کے دار روایت ذکر کرے رہے، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تپوس کئی کہ دا زنانا دا گوانڈیانو متعلق سنگرام پروسیان گوانڈیان تے خوشحال دیو کا نام، حقوق العباد پورا کئیو کا نام. صحابہ کرام جواب کہ یا رسول اللہ گوانڈیان تے دیر زیاد ناراض دی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ گوانڈیان تے ناراض دی مداخذ بجہنم تزید. دبل خزی متعلق تپوس کی یا رسول اللہ وازنا ندا صرف فرض و واجبات ادا کی، زیاد نہ زیاد سنت مؤکد ہم ادا کی. ایدازنا نام نوافل و ذکر و تلاوت نے کہی یا رسول اللہ دے خزی متعلق سرائے دام. پیغمبر علیہ السلام فرمائی کہ دے پڑوسیانو اور دے حقوق العباد متعلق سنگا عادت دے. صحابہ کرام عرض کی یا رسول اللہ گوانڈیان تے طول خوشحال دی. پیغمبر علیہ السلام فرمائی کہ دا زنانہ بس ضرور جنت تزید. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یوزل دا صحابہ کرامنا تپوس کئی دا حقوق العباد اہمیت خودلو دا پارا اور دا وضاحت کولو دا پارا فرمائی اے ملگرو او آئے چتاسو تولو نزیاد فقیر و مفلس چاہتوائی. صحابہ کرام فرمائی یا رسول اللہ من فقیر حق چاہتوائیو چھ سوک دراہم و دنانیر ملری آغسرا کھانے پینے دا پارا سنئی سہارو خری بگالے صدرت میں لگی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی جناب فقیر دیتا وئی کم یو سڑے دا قیامت پا ورز باندے اللہ جل جلالہ پا حضور کی براشی. اللہ جل جلالہ حضور کی باب دیر عبادات فرضی روزی او منزنا او نفلنا او عبادات دے روڑی آرسنب مالا مالی خلق بدد اعمال سے گوری تمنا بکئی تھی دمرا نیک اعمال زمین روے. بیا سے کلا حساب و کتاب شروع سی
خلق و قطار بو لگی یو سڑے بوئی چی یا اللہ زماغی بتی کرے دے، بل بوئی یا اللہ ما پسیدہ خبر کرے دا، بل بوئی یا اللہ ما پسیدہ ویلی دی زماحہ کے ضائع کرے دے. نو اللہ جل جلالہ بھئی یو کستا یو عبادت ور کئی، چالا موز ور کرے، چالا روجہ ور کرے، چالا نفل ور کری، بالآخر چا غلول دیر دا عبادت بے طول ختم شی، دا عبادات با ختم شی، اور دا حقوق العباد والا قطار با والا دی خلق بو یا اللہ زمون حقوق پاتی دی. نو اللہ جل جلالہ با بیا او فرمائی کہ اس دا خلق و گناہونا را اخلے پدے سڑی باندے واچوئی، نو چاہ کے ضائع کرے دے، دا یو سڑی قتل براخلی دا دکاتا کی بے اچھئی، دا بل قتل براخلی دا دکاتا کی بے اچھئی، دا بل زنا با دا دکاتا کی اچھئی. لکا سمرا دیری چی دا عباداتو والارو دمرا دیر بے دا گناہونو دریگی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ اصل کے غریب دیتا وائی چی حقوق العباد ضائع کری، دا خلق و حقوق والی شریعت کی دو حقوق العباد دیر لویا ہی سلام، 3/4 حصے حقوق العباد دی، 1/4 صرف موز روجہ اور حج وغیرہ دی. زمن دا فقہ مشہور کتاب ہدایہ آغا سلور جلد دا، اور پسلور جلدن کی یو جلد طہارت، موز روجہ، زکاة اور حج پا احکام لکلی شویدہ. باقی درے جلدہ اغا معاملات، معاشرت و حقوق العباد سر متعلق تھی. دین تاسو اندازہ غستیشے کہ حقوق العباد تقریباً 3/4 حصہ دا، 3/4. بہرحال اللہ دی منتا دا حقوق العباد دا ادا کولو توفیق نصیب کی. منن پا حقوق العباد کی دا طولنا نزدے اور اہم حق دا خذ دا حقوق پا بارکی یو سو خبری کو. اللہ جل جلالہ فرمائی وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ. اے مسلمانانو، اسلام نے چون کے اڑان دی دا خذ حالت دیر کمزور ہو، معاشری زنانا اڑو انسانیت نہ خارج کروا، پکور کے لکا گڑا بیزتی ساتھی دا سے دا خذ حالت ہو. قلت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف راورو، اللہ جل جلالہ حکم فرمائی وعاشروہن بالمعروف. اے مسلمانانو، خذ سرا معروف یعنی دنے کے سلوک کوئی، خسلوک و خگزران او خمعاشرت کوئی، خبردار زنان اوتا تکلیف مرسوئی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آیت کریمہ تشریف پخپلو اقوال و افعال سر فرمائی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی خیارکم خیارکم لنسائہم وانا خیارکم لنسائی. بہترین سرے پتاسو کی اہدا سرے دے چا اغا خپلو زنانو تاخی اور زد تاسو کی دخپلو خزو دو پارا دیر خیمام. یعنی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دخزو حقوق و نگہداش اور حسن سلوک دمرا اہتمام کی کہ خلق توئی کی خیارکم خیارکم لنسائہم. بہترین سرے آگا دے چخپل خزی اخپلا بی بی تیرازی. اور جا فرمائی وانا خیارکم لنسائی، اور زد تاسو کی تولو کی اخپلو خزو دو پارا غر امام. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نقل کی کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کی استوصوا بالنساء خیرا.
اے خلق تاسو تا د زنانو پبارکی د بلائے او د حسن معاشرت نصیحت کہم زمان نصیحت قبول کری. اللہ جل جلالہ عادتی کریمہ دادے چے قرآن کریم کے اللہ جل جلالہ غٹ غٹ اصول بیانی لوئی لوئی خبری اللہ جل جلالہ لقد مانزق بارک قرآن کریم تقریباً 73 مقامات باندے حکم ور کرے درے اویا مقامات کہ اللہ جل جلالہ دا مانزہ حکم فرمائے لے لے، لیکن دائے پر کی تفصیلات نہیں فرمائی لی کہ نون بسنگے کہے داغ طریقہ سلام داغ رکاتن سمردی اور سمرہ سیزن سر نونز ماتی گی اور کم سر نماتی گی، دا تفصیلات قرآن کریم نبی بیان کری. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تعلیمات باندی پرخیری دا پیغمبر علیہ السلام پر سنت کی بیان کری. امدارنگ زکاة ہم حکم تقریباً کم و بیش امجم رضل راگلے دے، لیکن دا زکاة نصاب سرے کیا باندی فرض کی گی، سمر فرض کی گی اور کم سیزنوں باندی زکاة فرض دے، دا تفصیلات قرآن کریم نہیں بیان کری بلکہ پیغمبر علیہ السلام رستو بیان کری. نو بہرحال قرآن کریم عام طور باندی اصول بیانی تفصیلی جزیات نہ بیانی، لیکن دا خز او دا خاون تعلقات یو دا سے شعر ہے کہ قرآن کریم دا حاضر نازک جزوی مسائل وڑو مسائل ہم کھول کر بیان کری. دا دے وجہ دارا کہ دا خز او دا خاون تعلقات دا پورا تمدن بنیاد دے، پدے باندے دا تہذیب او دا تمدن عمارت والار دے. کچرے دا خز او دا خاون تعلقات خی دوار دا یو بل حقوق ادا کئی نو دا کور نظام بخ چلی گی، اور کلچے دا کور نظام خی نو اولاد بخی، اور چے اولاد خی نو معاشرہ بخست جڑی گی، اور پورا معاشرے عمارت پدے والار دے. اور کچرے دا خز او دا خاون پا مابین کی تعلقات خرابی ناغین با اولاد باندے اثر پریزی، اور دا اولاد باندے اثر پر وطلو پا نتیجہ کے چکم قوم تیاری گی ہاگا قوم با بیا خیستہ قوم نہیں. بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دا خضو متعلق و حکیمانہ تشبیح فرمائی چی خضا دا پختینا پیدا شویدام. بعض خلق دا دی تشریح دا کئی چی کلا حضرت آدم علیہ السلام اللہ پیدا کو نو بیا داغ پختینا اللہ حضرت حوا علیہ السلام پیدا کرام. لیکن بعض نور عالمان دا دی تشریح دا کئی چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی دا خز مثال دا پختے پشان دے لکا سرنگا چی پختے کا جمال ہوئی، لیکن دا پختے حسن و جمال پو کوگوالی کی رے. کچری دیو شری پختے سیخسی ایکسیڈنٹ کی نو آغا ورزی دا کرلا دوبارہ دے پلستر کئی چی کا جئی کی زکا چی دا پختے حسن و جمال آغا پو کوگوالی کی رے. نامدارنگی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خز متعلق خیستہ تشبیح و مثال ورکڑے دا سے تشبیح ملاوے دل مشکل دی. الجناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ان ذہبت تقیمها کسرتها کچریت روان سے دا خز سیخول غواری دے پختے نے غول غواری نو کسرتها ما تبائی کی وَإِنِ اسْتَمْتَعْتَ بِهَا اسْتَمْتَعْتَ بِهَا وَفِيهَا عِوَجٌ او کچری تو فیدت اخلی نو فیدات اغسطے سے پدا سے حالت کی چدی کی کوگوالے نو کدا نیغشی نو دا بخرابی، یعنی دا پختے چی سیخی نو اغا پختے نسی گنلے پختے تا پختے حالوئی چی ترسو پورے دا کر گئی. بہرحال پدی تشبیح کے دا خز مذمت نہ رہے بلکہ دا خز تعریف کے تعریف زکا کی بازی سیزنا دا ناری نہ دا پارا صفات دی دا خزی دی پارا غا صفت نہ رہے.
اللہ جل جلالہ نارنا یو بالفطرت سرا پیدا کرے او خزا اللہ جل جلالہ یو بالفطرت سرا پیدا کرے دا اللہ جل جلالہ فرمائی ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات یقیناً ہغا کسان چاگا تہمت لگئی پپا کو مومنو غافلو خزو باندے اس گورا غفلت نارے نہ سڑے چی جاہل نا خبر غافلی نو دا دہاغا دا پارا دائب خبر دا او کچری زنانا نا خبری غافلی دا دہاغی دا پارا صفت اللہ ذکر کر اجدا خبر دا چنن سبا خزی دا سرو نڑی رزیاتی خبرداری خدا خود صفت نہ دے لیکن کہ ابھی ٹی سیار اخبارات ہر سگوری اللہ جل جلالہ فرمائی ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات اہذا کسان چابو تہمت لگئی پا مومنو پٹ دامنو خزو باندے غافلو خزو باندے یعنی غفلت دخز دپارا تعریف تے تعریف اگرچہ بعضی سیزنا نارنو کی صفت تے نواغا زنانو کی صفت نہ رہے بعضی چیز نارنو کی عیب دے نواغا زنانو کی صفت تے بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ٹولو جگرو جڑ رہو فرمائی کہ سڑے دے دا کچھ نہ کئی کہ خزد زما پشان سینا دنارے نہ پشان نشی جوڑے دے دا دوارو فطرت کے فرق دے اللہ جل جلالہ خزا جدا فطرت سرا پیدا کرے دا نری جدا فطرت سرا پیدا کرے دے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يفرق مؤمن مؤمنة ان کرہ منها خلقا رضی منها آخر رواہ مسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی تاسو دیوی زنانانا بالکل یا بغض و نفرت مکوئی بلکہ آگے کے حسن و خوبی لٹوئی کچری یو عادت ستا ناخوخوی کی دیشی بل یو عادت بہاگی کی مزیدار ہوئی لا یفرق مؤمن مؤمنتا بالکل یا بغض مسطی ان کرہ منها خلقا رضی منها آخر کچری یو خلق یو عادت ستا سنا خوخی نو بل یو عادت بضرور پاگی کی پسندیدہ ہوئی بالکل یہ مکندم کوئی آگے کی تاسو خوبیان لٹوئی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم داو خدا چی کلا دو کسان پیو زیبان دیسیگی نو داغوی بس سعاداتنا سریتا خلگی او سعاداتنا بیو بل باندی بدلگی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ تاسل پکار دی کہ بدو عاداتو تے توجہ نکوئی خو عادات یہ گوڑی خو بیو باندی سوچ کوئی اچھی کم خو بیانی دی اغیر اخلے اغیر زان لمخی کوئی زکا چی دنیا کے ہر یو شید خیر و دشرنا مخلوق جوڑ دے گڑ وڑ دے دنیا کی یو شے ہندا سی نشتا چاگا خیر محضی یا دا سے شے ہوں نشتا چاگا من کل الوجود طول شروی نا اللہ جل جلالہ ہر شید خیر و دشر مجموعہ جوڑا کردام اقبال وہی نہیں ہے چیز نکمی کوئی زمانے میں نہیں ہے چیز نکمی کوئی زمانے میں کوئی برا نہیں قدرت کے کارخانے میں مطلب دارے کی کمیوں سے اللہ جل جلالہ جوڑ کرے نخپل حکمت او مشیت سر پیدا کرے کچرے غوروں کے نوہاریوں چیز کی سے حکمت او مصلحت پا نظر راضی مسجل پکار دی چاگا دخذ برایانو تا نظر نکی کچرے برایانو تا نظر اکی نو خام خوابا غنا بے انصافیانے ہم کیگی خام خوابو
اعلان کی فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا. فرمائی کہ چری اغزنانا چتا نکاح کے راغلی دا ستاپ نکاح کے دا کچری حقی کی او سعادات تالنا پسندی نو خبردار تتی ناپسند گے اظہار مکوا زکا پاسان تکرہو شیئا کی دلیشی چی او شیطالا بدخکاری ویجعل اللہ فیہ خیرا کثیرا. اللہ جل جلالہ پارے کی استاد پارا دیر خیر یخی دیر خیر نمانا دارا چی دا خزی خو وصف طرف تا سوچ کوا نگاہ کوا نوچے خو وصف تے گوری طالب تسلیح ملائی گی اور دا بد سلوکے لارے بہم بندی. علامہ اشرف علی تانی رحمت اللہ علیہ دیو بزرگ واقعی لکلام فرمائی چلی او بزرگ ایوا بی بی دیر رضیاتا جبورا او دیر رضیاتا جگڑا لوا کلبا چی کور تا بزرگ راگے نو آگے خزب خام خاصوی چاورتا ہوئی چی دا طلاقہ کا دی کی دیر بدا دتے دا ہمیشہ جب ہوئی اگا بزرگ ورتا ہوئی چی دی کی یو داسی صفت دے زمادے پخدے باندے قسمی چی کدا طول نقصان انہیں پدی یو صفت باندے قربان کی دا یو بہترین صفت پچیرے یا غسنگاوی دی کی یو دا سے وصفتے چی آگے تو وفاداری ویلیشی کچھرے زبل فرض گرفتار شن اور سلویخ تو 500 کالو پورے جیل کی بند ماں زما یقین دے چی کور کی کم یو کنج کی نوم نو زما در اطلو پورے بال تناستی ہوئی انتظار بکئی نو دا وصف دا وفاداری کی مالا کور کی قلار کی بل طرف تنگوری دے وفادارت صفت دا وجنام کا دے باندے زطول زندگی قربان کرنے ہیچ باقی نشتا. بہرحال حکیم الامت اشرف علی تانی رحمت اللہ علیہ دام فرمائی لی دی چی زمن دا پاکستان و دا ہندوستان دے دیان زنانہ شری دا دا دنیا ہوئی اور دے دا آگے وجہ دا بیان کرے دا چی پدو چی دا وفادارے وصف صفت پچے رہے اخپل خاون تا بسترگ غرئی طول زندگی بد اخپل خاون پا انتظار کی تیرئی. بہرحال اس مغربی تہذیب و دا تمدن و آبال زمن پا ملک را روان دے کیوی ڈش ویسیار اور دا مغربی تہذیبونو دا خزن ارور و دا وصف ہم پا استلو کرے رہے اللہ دے خیرو کی. بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کریہ منہا خلقا رضی منہا آخر کیوخ عادت دینا خوخی نو ضرور ببلیو صفت پکی چاگا بدی خوخی نو تا داغی خصفاتو تا گورا چستا طرفنا حسن معاشرت او سلوک کی دیو دبت سلو کے لار بندئی. پیغمبر علیہ السلام دا خضی حقوق بیان کرتے ہوئی فرمائی چی خبردار عن عبداللہ ابن زمات رضی اللہ تعالی عنہ انہو سمع النبی صلی اللہ علیہ وسلم یخطب ثم ذکر النساء فوعد فیہن فقال یجلد احدکم امرأته جلد العبد فلعلہ یضاجعها من آخر یومه رواہ البخاری. پیغمبر علیہ السلام عبداللہ ابن زمار رضی اللہ تعالی عنہ فرمائی تھی یوزل پیغمبر علیہ السلام خطاب و فرمائلو تقریر و فرمائلو دید خد و ذکر وکو اور دیر واز و نصیحت نباد فرمائی تاسو کے بعض خلق اخپلا خزا اخپلا بی بی وہی فلعلہ یضاجعوها من آخر یومه وی دا اگورا سمرا بدا خبر ادا تاسو اخپلا بی بی اخپلا رفیق حیات دو غلام پشان رہی سارا کے ہوئے وحی اور بیا دمرا شرم ندرزی چی بیا دشپی آگے اخپلے بی بی آگی کوڑوالا سرا کوڑوالے کئی اور جنسی خواہشات پورا کئی یعنی دا سمرات بدخلا کے دو بغیرت خبر ادا چی سر اخپلا خزا دو غلام پشان وحی
دے روایت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مقصد دا دے چھ دا خز وحل بد اخلاقی دا بد اخلاقی او کچری خز و دخاون پا مابین کی تعلقات خراب شو خزی کی سبد اخلاقی یا سنقصان پیدا شو نبیا دہاگی اللہ جل جلالہ دہاگی درجات بیان کری واللاتی تخافون نشوزہن فعذوہن وہجروہن فی المضاجع واضربوہن سورۃ النساء کی 34 نمبر آیت کہ اللہ فرمائی آغا زنانا کہ تاسو یریگے داغوی پو نہ فرمانے باندے چیرا دا نہ فرمانا دا بدخلقی پکیرن اللہ فرمائی فائزوہن اتولنا اول درجہ دادا چا اول نبے وحی نا بلکی فائزوہن اول آگے توازو نصیحتو کا دا شریعت دا پیغمبر علیہ السلام حکونا طریقے بیان کا کچری پدے پچھوا نو بس پریدا سیدہ وقت روا کچری پدے باندے ہم خزن شواب وحجروہن فی المضاجع بیاتے بستر جدا کا بستر دا سنے چی کور ورطا پریدا نانا کوٹا کی دلنا بستر تے جدا کاگے تب تنبیہ ملاوشی اسی خزی تا پدے دیر زیاد دک رسی چی خاون تے نا بستر جدا کی وَحْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ بیاتنا سملسکی زے کے جدائی حاصل کا کچر پدے باندے ہم پویا نشون وَضْرِبُوهُنَّ دریم مدرجہ دالا چی بیائے اوہاب وحل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی وَضْرِبُوهُنَّ ضَرْبًا غَيْرَ مُبْرِحٍ خضا اوہاب داسی چی دغنے پکی جوڑی نشی وہی بھئی خدا سے بے وہی چی دغنے پکی سخت وحل تکلیف ورطو نرسی دا تنبیح وحل بھئی لکہ اولاد کی سڑے وہی معصوم نہاغل تنبیح عمر کئی خب گزار کی سڑے دہاغ خیال امساتی چی زیاد تکلیف ورطو نرسی اندارنگی خزتا ہم جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی دا سے بے نو وحی چی دغنی پچی کینی و تکلیف ورطا ورسی بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم متعلق حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی چی پیغمبر علیہ السلام بکل کوتا راتلو نو ہمیشہ بے مخ مبارک باندے خلے مبارک باندے بے خنداوام دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتی کہ پیغمبر علیہ السلام کو تولا زندگی کی چرتا ہم پخپلی خز باندے لاس ندے پورتا کرے دا پیغمبر سنت روزانہ وحل تکول جبے اور جگڑے دا پیغمبر علیہ السلام طریقہ ندا اور خز لهم خاخلاق پکاری انشاءاللہ رپلون کی جمعہ و بیاد خاون حقوق بیانی دی آغا با ہم معلوم شی نبی کریم صلی اللہ علیہ وسلم طول عمر پا خز باندلاس ندے پورتا کرے بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم حجت الوداع کی چاغاد پیغمبر علیہ السلام آخری خطبہ اور دارتا پتلا فرمائی چی بیابر چی دیشی چی زتاسو پدے زے چی نمی نماز پیغمبر علیہ السلام ہر آخری تقریر و خطبہ کے چن چن کر خبر فرمائی لی عن عمرو بن الاحوص الجشنی رضی اللہ تعالی عنہ انہو سمع النبی صلی اللہ علیہ وسلم فی حجت الوداع یقول بعد ان حمد اللہ تعالی واسنا علیہ وذکر ووعد ثم قال الا واستوصوا بالنساء خیرا فإنما هن عوان عندكم ليس تملكون منهن شيئا غير ذلك إلا أن يأتين بفاحشة مبينة رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم عمرو بن الاحوص
رضی اللہ تعالی عنہ فرمائی کہ حجۃ الوداع پا موقع باندی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اللہ حمد و ثنا نباد واض و نصیحت فرمائے بے او فرمائے کہ خبردار واستوصوا بالنساء خیرا، اے مسلمانانو اے زما امتا زتا صلا دخذو پبارکی دا خیر نصیحت و وصیت کم زما دا وصیت و نصیحت امنی زکا چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ پیغمبر علیہ السلام فرمائی فَإِنَّمَا هُنَّ عَوَانٌ عِنْدَكُمْ دا خز تاسو سرا مقیدی دی بندیوان دی بندیوان لکا سری سرا یو قیدی ور سرین و خزا تاسو سرا قید دا پر دی صفتی کی سڑے غورو کی چطول عمر تالا کور کے ناس کرا اور سمرا قربانی کرے دا لار پریخو رور پریخو مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ فرمائی کہ نادان جنہیں نہ سبق و اخلام نادانا جنہیں یوزل نکاح کی دوٹ کی ادا کی ماتا سرا نکاح کرے اگا وی ماں قبول کرے اگا ددگو دوٹ کو دپارا تمام دنیا مور پریدی پلار پریدی ورون پریدی خین دی پریدی دیو سی دیو صرف دیو خاونس وی تاسو لا الہ الا اللہ محمد رسول اللہ طول دا دو کلمات مو ادا کو اے سڑو تاسو دیو نشوئی کار دے چی منگم دیو سیو اللہ بارہ خضر قربانے ورکری جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی انما ہن عوان عندکم زنانا تاسو سر مقید دی دسری اجازت نہ بغیر رشتہ دارانو کرنی شکلے مور پلار کرنی شکلے دکور نہ دخاون اجازت نہ بغیر خزا کور نہ باہر نشی وطلے ہو پیغمبر علیہ السلام فرمائی لیس تملکون منہن شیئا غیر ذالک کور کی دکنولو نہ بغیر نور حق تاسو پا خزو باندے نہ لرئی دادر نازو کا مسئلہ دا صلی اللہ علیہ وسلم پا خدمت کے حاضر شو اگد داستان دے کہ ابو ذر غفاری پس طریقہ راغلو اور سرنگ رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاوش دیر پا مشکلہ دے یری دے خوف وقت ہو حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہ دے یری تپوس کولے نشو دے یری ورطلار خودلے نشو آغتنا تپوس کولے نشو دوا دریش پی تقریباً اکڑے بلا خجب او نیتے کولے سی اگل بنو کر ساتے او کا کم خزب دپلار پکور کی خدمت کولو نوکری انہیں دپلار او دمور خدمت خوراک کھا کے پخولو زی جارو کولو نو اگا زنانا کوادسی قانوناً عدالتاً خوپاگے باندے ہم دکار کول دروٹے پخول پاگے ہم نستا فالبتا اخلاقاً دا آگے دا فرضی دیانتاً چاہا دلتا ان خدمت کی خبارہ الفقاہ کرام لکی خزا کا ہر قسم سی قانون دلارنا دا قضاء دا فیصلے دا عدالت دلارنا دا شریعت دلارنا پاگے باندے دا زیجر کول دا کپرو انزل دا روٹے پخول داور باندی نستا فقاہ کرام لکی یأتیہا بطعام مہیعا اس صورت میں پکا پکایا کانا لا کر عورت کو دینا یہ شوہر کی ذمہ داری ہے ذمہ داری یأتیہا بطعام مہیعا خزل باب پورا پخرو ٹیراوڑی اور تک دے گئے ضروری اور باندے نگا پیغمبر علیہ السلام فرمائی لیس تملکون منہن شیئا غیر ذالک سواد دینا چی کور کے در تناستی ہیچ قسم ضرورت ور باندی بل اچتاسو حق نہ لرئی کور کے سارا ولیسی نبارحال دا دے خبری یک طرف خبر وانوری کل دین خلق غلط نجائز پیدا والی خدر کی وادشی تاغی باندی دا قانون اور دا عدالت دلارنا پخول ضروری نہیں خدمت ضروری نہ رہے صرف دخاون
تابعداری او د خاوند خوشحالی روٹیانی تینسی پخولے قانون دلارنا خو بل طرف نہ خاوند باندې سوا د خوراک خاکنا خاوند باندې دا حکم نه لري چې هغه د کور نه بار پریږدي بل خواخد له اجازت نشته چې د کور نه دې بار خاوند د مور پلار کرتلو نه هم باندې کولای شي بلکې مور پلار هم چې ورته کور ته راځي خزتا مور پلار ورته لیدول راځي نو خاوند به د هغې د پاره شریعت حد مقرر کړی وي چې صرف هفته کې به یو ځل راځي او ساری دیدانه بیا بځي نو معنی داره چې د قانون په خشکۍ کې وخت نه تېرېږي یو طرف ته که د ښځې باندې د پخولو او د خدمتونو ذمه داري نشته نو بل طرف ته خاوند باندې هم د ښځې بار د ایستلو ذمه داري نشته او ډاکټر ته د بوتلو او د علاج کولو ذمه داري نشته خو په دې خو وخت نه تېرېږي وخت په دې تېرېږي چې ښځه اخلاقا دیانتن د خاوند د کور خدمت کوي خوراک پخوي صفائی کوي کپړې وینځي او بل طرف ته خاوند ورسره ښه حسن معاشرت کوي مور پلار کره یې پرېږدي مور پلار ورته را پرېږدي او علاج یې کوي نو هغه د هغې هلته که ښځه ووایي چې ما باندې د خدمت حق نشته خاوند به ورته وایي چې په ما د علاج حق نشته کور ته دې د تلو حق نشته نو بیا به زندګي تېره نیسي بهرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لیس تملکون منہن شیئا غیر ذالک کور کی کنولو نبغیر خزبان بل حق نلرئی فقہاء کرامو تفصیل سر بیان کری یاد ساتئی خزبان دے دخاون او داغد اولاد خدمت ستا چاغب دخاون اطاعت کئی او داغد اولاد پالنا بکئی دروٹے پخول نہ خاوند پارا پی واجب دی نہ دخاوند اولاد د پارا پی واجب دی دا خزا اخلاقن کئی نو خزو سرهم بیا اخلاق پکار دی ابوی سرهم سختی نہ پکار زمنگ علاقہ کی زمنستا سپری ملکونی کی اکثر جگڑے پدے راجی کہ خز تا خاوند ہوئی زما پلار درنا خفا نشی زما مور درنا خفا نشی خز باندے یاد ساتئی خز باندې د سخر او د خواخي خدمت نشتا خز باندې د سخر او د خواخي خدمت نشتا زمنګا وطنونو کې خز خواخي دا خیال کوي سخر دا خیال کوي چې د خاوند خدمت ته رستو واجب دی اول زما په واجب دی هغه نوکره غني نوکره ټول جګړې د دې نه جوړیږي د سخر او د خواخي خدمت کول کچری انګور د سخر او د خواخي خدمت کوي نو دا د هغې د پاره نیکبختي ده ثواب به ورته ملاویږي خو ورباندې ضروري نه دي سخر او خواخي د په زور ته خدمت نه غواړي البته سخر او خواخي خدمت په خاوند باندې واجب ده ځکه چې هغه یې زوی دی هغه باندې واجب دی چې هغه د خپل مور پلار خدمت وکړي خو خپله ښځه مور پلار د پاره خدمت ته نشي مجبورولی که ښځه تېنه مطالبه وکړي چې ماله ځان له کور ځان له روزګار پکار دی نو هم خاوند د دې ذمه دار دی چې هغه به ښځې له ځان له کور جوړوي او جدا کوي به د سخر او د خواښې خدمت به پرې نه کوي بهرحال خلک وایي چې که دا ښځو باندې خدمتونه دا زمونږ واجب دي او دا زمونږ ذمه داري دي او د سخر خواښې خدمت هم پرې واجب دی او ذمه داري ده نه که کوي کنګور د سخر خواخي خدمت کوي نو پکار دی چې سخر او خواخي د دې خدمت قدر وکړي چې وګوره زما قدر په واجب نه دی کوي خو که کوي نه نو په انګور باندې ضروري نه دی بیا دې ورسره جنګ جګړې نه کوي خو ما درته اول وایي چې قانون خوشکۍ سره عمر نه تېرېږي بلکې حسن سلوک سره تېرېږي چې یو طرف نه سړی نرمي کوي او بل طرف نه ښځه نرمي کوي جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی الا ان یأتین بفاحشۃ مبینات خذ باندی نور ہی حق نہ لرئی مگر کچرے خذو کھلاو بہائے ارتکاب کو داسی گناہ اکرن پیغمبر علیہ السلام اللہ جل جلالہ بحکم تشریح کی فرمائی فإن فعلن فاہجروہن فی المضاجع کلا سے کلاو بے حیائیوں کی بیاتے کٹ جدا کئی وَضْرِبُوهُنَّ ضَرْبًا غَيْرَ مُبْرِحٍ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی کہ جائے وحی
کچری د بستری په جدا کېدلو باندې پوهه نشوه نو بیا یې ووهئ خو داسې وهل چې هغه ګوري تکلیف ده وهل نه دغمین جوړی فإن اطعنکم فلا تبغوا علیهن سبیلا کچری آگئی تابیداری اکرا آغا پدی تنبیہنو باندے پویسوا غلطی پر خدانو بیا نور حق پہ نہ لڑئی بیا پریگ دئی بس تے بیا تر قیامت پورے تے غرون ورطا مقام بل پیغمبر علیہ السلام فرمائی کہ دخجی و حق داد الا و حقهن علیکم ان تحسنوا الیہن فی کسوتهن و طعامهن دخجو دا حق دے کہ تاسو آگوی سر احسان کرے دا آگوی کپڑوں کی خج کپڑے ہم پخاون واجب دی و طعامهن دخج خوراک خاک ہم پخاون واجب دے خرچے ذمہ دار دے خاون اور بل دا خرچی کی آواز قوت لا یموت نہ دے کہ صرف دمرا خوراک والا ورکاو سی مسئولی جنا نا خوراک سے تے کہ آگا بخزل ورکائی سرنگا خلی باز سے تعاون دے آگا سے بخزل کئی اور بل دا خزل بد جیب خرچہ ہم ورکائی فراخ دل اے سلام لکا چی دیر سیزو آگستل دا سی دی چی خزل خاون کنسی ویلے اور یا ججت محفوظی و خزلام دا جیب خرچہ فرق دل اے سراور کول پکار دی دا ہم دا خزی حق دے چی خاون بد اخپل استعداد مطابق خزل خرچہ ورکئی خزلین دا چی نکی چی خاون دی غریبی او دے دا دولت من و خلقو پسان زندگی تی رئینا خاون دی چی سمرا وس دے دا وس مطابق بخاون دی خزلہ کپڑے با ان کئی او خرچہ با انمولا ورکئی خوراک خاک اور جیب خرچ بولا نقد پیسے ہم ورکئی چاہا خزر اخپل طبیعت مطابق خرچ کی بہرحال کسادگے سرا خزب خاون سرا اخلاق اور حسن معاشرت خیال ساتی اور خاون بچی کم دے خز سرا وہ خوش اخلاق اور حسن سلوک خیال ساتی عن معاذ بن حیدر رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ ما حق زوجة احدنا علیہ معاذ بن حیدر رضی اللہ تعالی عنہ فرمائی کہ ما ہوئل یا رسول اللہ من باندے دخز سحق دے قال ان تطعمها اذا طعمت وتكسوها اذا كسيت ولا تضرب الوجه ولا تقبح ولا تهجر الا في البيت رواہ ابو داود وہ پیغمبر علیہ السلام کو فرمائے کلا کی تو خوراک کئی ناغیل بخوراک ور کئی آگا سی اور تچ سنگ لباس گندی آگیل بلباس ور کئی اور بلے دا حق دے کہ خزب مخ باندے نواہی اور بل حق دارے کہ خزل بپوچھی خبری پی غرون بن کئی اور بل حق دارے کہ ولا تحجر الا فی البیت بلکہ خزنہ خفشی نجدائی بت نکے مگر پکور کے دننا بستر بت جدا کے کور نہ بنزت نام زان بت مراور کے داسی جدائی نہ جائزہ کہ سلام کلام ہم نہ کہے خبر ہم ورسرہ نہ کہے اور آگے دا خبر جواب ہم نہ ورکے نا داسی جدائی اور جائزہ نہ خزنہ بکور نہ نزے اور بلکہ بے حد پوری کتابوں لکھی لی چھ کچری سلور نیاستو نہ کم سفر باندے خاون زی نکخزن اجازت وانا غست باچی نستا خود سلور میاشتو نا کم سلور میاشتو پورا یا سلور میاشتو نا زیاد سفر باندے زی نو بیا با خزن تپوس کئی دا حاضی اجازت نا بغیر نسکلے اگر کہا دا سفر دیر دا دیندارے اور دا نیکے سفر والی نہیں حج والی نہیں عمرے تولی نہیں روان تبلیغ تولی نہیں روان خوچی دا سلور میاشتو برابر یا آغین زیاد سفر دے نو کہر سمر بابرکت سفر دے دا خز اجازت پکی ضروری ہے عن ابی حریرت رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا وخیارکم خیارکم لأہلہ پیغمبر علیہ السلام فرمائی کامل ایمان والا مومن حغذی چدا اخلاق ہوئی بہترین اخلاق سرا خد سرا ہوئی طول خلق سرا بہترین اخلاق سرا پسکی گی کچھ گو یعنی
وخیارکم خیارکم لأہلی، اور بہترین سڑے آگا دے چخپلی خزد پارا بہترین خزت خوشالئی، کچرے خزد پارا بہترین خزت خوشالنی، ندا سے سڑے کا خلق تدیر دان خسڑے کئی، دا اللہ و دا رسول پنیز باندے دا خسڑے نرے۔ عن ایاس بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تضربوا اماء اللہ، فجاء عمر الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال ان النساء على ازواجهم، رواہ ابو داود۔ ایاس بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم فرمائے لو لا تضربوا اماء اللہ، خبردار دا اللہ جل جلالہ منز مواہی زنانہ و متعلق جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے لا تضربوا اماء اللہ، اللہ کی بندیوں کو مارو نہیں، یعنی خز مواہی دا خز وحلخ خبر نداب۔ مخصوص روایت کی تیسویں پیغمبر علیہ السلام فرمائی شرم دل ندروی کہ ورزی وحی دس کے بیا خواہش ور سر پورا کئی کاخوڑے رد بے غیرت ہے خبر ادا۔ بہرحال پیغمبر علیہ السلام حکم فرمائے لو کہ خز مواہی، مجھے پیغمبر علیہ السلام فرمائے لو مجھے صحابہ کرامو شرط داغا حکم خلاف کول، صحابہ کرامو دا خز وحل پر خودل نو بیا خزی لگی زیادی بڑا ورشی دختل حد نا زیاد تجاوزی سرو کو یہ خو دا ناز خبری ناز خو خزی دا پارا خواہن سر جائز دے، لیکن عائشہ رضی اللہ تعالی عنہا پیغمبر علیہ السلام سر دا ناز عادت مبارک کی، پیغمبر علیہ السلام ناز تے بیانی پختل مادین کی گپ لگئی، پیغمبر علیہ السلام سر گپ لگئی، اور عائشہ رضی اللہ تعالیٰ عنہا جو سودا رضی اللہ تعالیٰ عنہا پا مخ باندی حلوہ سلئی، اور بیا سودا رضی اللہ تعالیٰ عنہا پاسد عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اذا اولیوا پیغمبر علیہ السلام اور تعالیٰ سنو کی اولیوا دید عائشہ مخ باندی حلوہ سلہ والا دا خو جائز دی، محبت مینا اور دا ناز اور دا مینی والا ناز خو جائز دے، خصوصیات تجاوز بخد شروع کریں نو فرمائی فجاء عمر الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عمر فاروق پیغمبر علیہ السلام تراغے ورطا یا رسول اللہ ذعرن النساء علی ازواجہن، یا رسول اللہ خذب من باندے ازمارے سے ازمارے داہتا من باندے وحل بن کری دی نو خذب من باندے سیر مزر جوڑے سے نفرخص فی ضربہن، پیغمبر علیہ السلام ورنہ اجازت ورکا چی خان لگے لگے وٹا پاوئی چی دی تجاوز سرو کو نبیا سارولت تجاوزوں کو سخت دے وحدی نبیا زنانات جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تراغلی وہی شکایت خواندان متعلقوں کا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد اطاف بآل محمد نساء کثیر یسکون ازواجہن لیس اولئک بخیارکم، پیغمبر علیہ السلام فرمائی کہ اے خلقو جزاد پیغمبر علیہ السلام کورتا بچیو تاخ زنانا رغلی دیر رغلی زماد بیانو تا شکایت کرے دے کہ پیغمبر علیہ السلام خواندانو تا دواہلو اجازت ور کرے دے منگا خواندانو دیر وحلیو، پیغمبر علیہ السلام اعلان کی لیس اولائک بخیارکم، چاچے خزا واہل دا خکار ندے کرے اگا خسڑے ندے، یعنی دا خزا واہل خکار ندے۔ پیغمبر علیہ السلام فرمائی الدنیا متاع وخیر متاعها المرأة الصالحہ، دنیا طول دفیدی زیدے خود بہترین سے پکی خزرام نو خزا پا دنیا کی بہترین سے بے اغسر اخلاق پکار دی، خزا منتا روٹے پکی او خزو باندی دا لازم دی دا اولاد دا سوڑی دا اولاد خدمت بکی یعنی دا اغت تربیت بکی اور روٹے پکی زی صفا کئی
نو بل طرف تا ورطا خاون مور پلار کرے پریدی